مۇھەببەت. سېنى سۆيمىگەن بىرىنىڭ قەلب ئىشىكىنى چېكىپ سالىسەن. ئۇ سۆيمەيدۇ. سەن سۆيۈپ قالىسەن. ھېكايە دەل شۇ يەردىن باشلىنىدۇ. بۇ ھېكايىنى رومانتىك قىلىپ يېزىشنى ئۈمىد قىلىسەن. سۆيگۈڭ خۇددى رىۋايەتتەك، ئەمەلگە ئاشمايدىغاندەك بىلىنىدۇ. تەقدىر رەھىمسىز دەيسەن. ئىنسان ئامالسىز دەيسەن. لېكىن تىرىشىپ باقىسەن. تىرمىشىپمۇ باقىسەن. بارلىقىڭنى ئۇنىڭ ئۈچۈن گۈلخان قىپ ياندۇرساڭمۇ، بىر قەلبنى سۆيدۈرۈشكە ئامالسىز قالىسەن. توغرا، تەقدىر راستتىنلا رەھىمسىز. سەن سۆيمىگەن بىرسى سېنى سۆيۈپ قالىدۇ. بەش بارمىقىنى شام قىلىپ، مۇزلىغان جىسمىڭنى ئېرىتمەكچى بولىدۇ. تەسىرلىنىسەن. ئەمما بۇ ھېكايىنى يېزىشقا رايىڭ بارمايدۇ. دەل مۇشۇ ۋاقىت، دەل مۇشۇ پەيتتە سەن يېزىشنى خالىغان مۇھەببەت ھېكايىسىنى چۈشىنىپمۇ قالىسەن. بىرسىگە ئاشىق بولۇپ، كۆزلىرىڭ ئۇنىڭدىن باشقىنى كۆرمىگەن شۇ دەقىقىدە ئۇ سېنىڭ پۈتۈن دۇنيارىڭ بولىدۇ. ئەمما شۇنداق بىر پۇرسەتتە، شۇنداق بىر خاتا ۋاقىتتا بىلىپ قالىسەنكى، سەن ئۇنىڭ ئۈچۈن ھېچنېمە ئەمەس. ھەر بىر تىنىقىڭ سەن ئۈچۈن ئازاب بولىدۇكى، يۈرەك ئاغرىقىنىڭ قانداق بولىدىغانلىقىنى سەن شۇ ۋاقىتتا چۈشىنىسەن. ئۇنتاي دەپمۇ ئۇنتۇيالمايسەن. ۋاز كېچەي دەپمۇ ۋاز كېچەلمەيسەن. سېغىنىسەن. لېكىن ئىزدەپ بارالمايسەن. ئىزدەشكە غۇرۇرۇڭ يول قويمايدۇ. كۈندە دېگۈدەك چۈشلىرىڭدە ئۇنى كۆرىسەن. سائەت قوڭغۇرىقىنىڭ سىگنال ئاۋازى سېنىڭ دۈشمىنىڭ بولىدۇ. قايتا زورلاپ ئۇخلاپ باقىسەن. ئەمما ئۇ ئەمدى چۈشلىرىڭدىمۇ يوق. بەزىدە كۈلىسەن، بەزىدە يىغلايسەن. قانداقلا قىلمىغىن، ئۇ سېنىڭ ئازابىڭنى چۈشەنمەيدۇ. ئىنساننىڭ بۇ دۇنيادا ئۆزىنىڭ كۆڭلىدىكىدەك مۇھەببەت ھېكايىسىنى يېزىشى ئىنتايىن تەس. ھەر بىر ئادەمنىڭ قانداقلا بولۇشىدىن قەتئىينەزەر، بىر مۇھەببەت ھېكايىسى بولىدۇ. ئەلۋەتتە، مەيلى ئۇ قەلەندەر ساھىل بولسۇن، مەيلى ئۇ پادىشاھ بولسۇن. ھەر بىر كۈننى ئۈمىد، ئارزۇ بىلەن ئۆتكۈزۈڭ. ھايات بىر كۈنى سىزگىمۇ كۈلۈپ قارايدۇ.